بسم اللہ الرحمن الرحیم۔ چونائی ءَ مردم کتاب باز وانیت ءُ دربا، بلے تو ہر وھدا چیزے ءِ طلبگار بہ بئے، گڑا بزاں کہ تئی دوستریں چیز ہما انت۔ منا کسانی ءَ بلوچی ءِ وانگ ءُ نبشتہ کنگ ءِ واہگ بوتہ، بلے نابزانتی ءِ مجاں پتاتگ ءُ نزانتہ کہ کجام کشک ءِ مساپر بہ باں۔ وھدے منا کریم ءِ کتاب دست کپت ءُ من ونت، گڑا من پیسلہ کت کہ کجام کشک ءِ مساپر بوگی، ظاہری یا اندری۔ شرگداری ءِ مستریں شری اش انت۔ کریم ءَ عطا شاد ءُ سید ہاشمی، حسین عنقا ءِ شعراناں درچتگ ءُ ساڑاتگ کہ آ ہر وھد ءَ لبزانک ءِ جوانتریں نام زانگ باں۔ ءُ کریم ءَ دگہ بازیں شاعرے ایر ہم جتا، چو کہ جتائی تئی منارا گار کنتیں، جتائی تئی منارا گار کنتیں، منا چہ ہر کسا بیزار کنتیں۔ آ گوشیت کہ اے ہبر ءَ ہر کس گوشت کن۔ اے انچیں گپے کہ ہر کسی دپ ءَ کاری، بلکہ شعرے ہم نہ انت۔ آ دیمترا عطا ءِ شعرے گوشیت، چو ہدا بازیں پہ بنی آدم ءِ مرگ ءُ زند ءَ، چو ہدا بازیں پہ بنی آدم ءِ مرگ ءُ زند ءَ، ہست کسے کہ دل ءِ پرشتگیں بنداں سازی۔ کریم ءِ ازم ءِ بلندی شرگداری ءُ شعراں سہرا انت۔ حالے وشیں پمنا تئی میتگ ءِ دمک ءُ پل۔ حالے وشیں پمنا تئی میتگ ءِ دمک ءُ پل۔ تا جہان ہستیں تو دابانی پری ٹہلے بمل۔ یا کہ چک وتی ماتانی دل ءِ بنداں، چک وتی ماتانی دل ءِ بنداں، بے بلوچستان ءَ نبی بولان۔ عطا شاد آئی ءِ شرگداری ءِ سرا چو مثالے دنت۔ گوشی زہگ وانگا نہ روت ءُ سہب ءُ بیگاہ نشتہ مجولی کنت۔ برات کئیت ءُ چار شامات جنت دیم پہ وانگجاہا دیم داں۔ آ زہگ آ ساہتا ءُ گوشیت کہ منی برات منی جان ءِ دشمن انت۔ بلے وہدے وانندہ ءُ عالم جوڑ بیت، تا پہمیت کہ منی برات بیتکین ءُ گوں من مجولی بکتینے، گڑا منی حال ہما نزانکاری بوتگا۔ عطا ءِ گوشگ ءِ مراد اش انت کہ کریم ءِ شہمات ءُ ترنداں، بلے سمر اش وش انت۔ یک شاعرے تاں زانت ءِ ہسارا در مہ کپیت، آ دراہیں ندارگانی لذتاں چشت۔